ओ मेहंदी लगेगी वो गाने बजेंगे, ओ मेहंदी लगेगी वो गाने बजेंगे, बजेंगे मोर में हार वो होगा होगा पूरे जग में ख्वार। سائين، لڳي ٿو مون توهان کي ڪٿي ڏٺو آهي، يا ڄام صاحب جي ميلي تي يا ڪنهن کجڙين جي مڙهي تي. توهان مون کي ڏٺل ٿا نظر اچو. تون پنهنجي ڪم جي ڳالهه ڪر، آيو ڇو آهين؟ مان پنهنجو علاج ڪرڻ آيو آهيان. منهنجي جلد شادي ٿيڻ واري آهي ۽ ڪنوار به اهڙي آ، توهان کي مان ڇا ٻڌايان. صفا ائين سمجهو ته زيرو ميٽر. توهان مون کي تيار ڪيو، پئسا جيترا چوندؤ حڪيم صاحب مان توهان کي ڏيندس. ڇا مطلب آ تنهنجو؟ ڇا مان توکي تيار ڪيان؟ ڳالهائين ڪيئن ٿو؟ تون ڪنهن وٽ آيو آهين؟ مان هڪ هوميوپيٿڪ حڪيم آهيان، هڪ هوميوپيٿڪ ائين سمجهه ته مان ڊاڪٽر آهيان ۽ تون ڳالهائين ڪيئن ٿو ته مون کي تيار ڪر. هئي هئي ڏسي ڏاڙهي. چيو دلبر وڃي ڇو ٿو ٻڪر ٿيندو؟ چيم، چيم ته هڪ مان ناهيان، سڀنن سان اهو حشر ٿيندو. بس توهان منهنجو علاج ڪيو. مطلب مڪمل ڳالهه ٻڌاء ته ڇا جو علاج تنهنجو ڪيان، ڇا مسئلو آ ۽ ڇا لاء ٿو علاج ڪرائين، ڳالهه ته ٻڌاء، اصل ڳالهه جي حقيقت ته خبر پوي. اچڻ سان سهرو ڳائيندو آهين، هاڻي مون کي ڪهڙي خبر تون سهرو ڇا جي لاء پيو ڳائين. هينئر وري ٻي شاعري پڙهي ته ڏسي مون کي چيو دلبر وڃي ڇو ٿو ٻڪر ٿيندو، مون سان نه گهڻن سان هاڻ اهو ئي حشر ٿيندو. ساڳيا اهي ڳالهيون پيو ڪندو اچي. مقصد جي ڳالهه ڪر، سڪون سان ويهه ته تنهنجو مسئلو به حل ڪيان. مقصد جي ڳالهه اها آهي ته توهان حڪيم آهيو نه؟ جي بلڪل. حڪيم وٽ ماڻهو ڇو ويندو آهي؟ سمجهه ٿا ڪيو نه. بابا حڪيم جي لاء ڏس، حڪيم جي لاء هر مرض جو هتي علاج آهي، هر مرض جو. هاڻي تون پنهنجو مرض ٻڌائيندي ته مان تنهنجو علاج به ڪندس، هاڻي مرض ئي نه ٻڌائيندي، هر هر ٿو چئين مون کي تيار ڪر، مون کي تيار ڪر، ۽ تو مون کي سمجهيو ڇا آهي جو هر هر ائين ٿو چئين مون کي تيار ڪر، مون کي تيار ڪر. مان اهڙو ڪم ڪندوسانء هينئر ئي مان. نه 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 ائين نه ڪيو، غيرت نه ڪيو، ٻڍي مرو، غيرت نه ڪيو، بک مرندؤ. ڳالهه ٻڌو، مون کي تيار ڪر، آئون تياري ڪرڻ آيو آهيان، ڇو جو مان جلد هڪڙي خوبصورت ڇوڪري وٺي ايندس، انهي سان شادي ڪندس ۽ مون کي ڪافي ڏينهن کان ماڻهن لاعلاج ڪري ڇڏيو آهي. مطلب ته تون شادي ڪرڻ ٿو چاهين؟ جي جي. ۽ تو پوئتي مڪمل پنهنجون تياريون ڪري ڇڏيون سڀ. ها صفا سائين ائين سمجهه ته ڇنا لڳي ويا، ڀٽ جون تياريون هلن پيون، لاٽ ڳيچا، چنگٽ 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 سڀ ڪجهه لڳو پيو آهي، پر مون کي مايوسي آهي ته شادي جي پهرين رات مائي نه ڪٿي ڀڄي وڃي، ان ڪري توهان وٽ علاج لاء آيو آهيان. ٺيڪ ٺيڪ مان سمجهي ويس، هاڻي مان تنهنجي ڳالهه سمجهي ويس ته معنيٰ ڇوڪري به توهان کي ملي وئي، شاپنگ به توهان ڪئي آ، پوئتي مڪمل تياري آ، بس اوڪي آ. پر هاڻي توهان پنهنجو علاج ڪرائڻ آيا آهيو. مان اڇا منهنجي خيال ۾ توهان کي سائي ته ڪونهي متان انهن چيو هجي ته وچڙندڙ بيماري آ، هيپاٽائٽس جا مريض ته ناهيو نه؟ نه نه الله خير ڪري اڇا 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 نه نه وري وري هيپاٽائٽس نه مان ها سمجهي ويس. ٻيو ڪجهه پيٽ جي خرابي وغيره؟ ڪجهه به نه بابا تيار هوس بس پيٽ جي خرابي به نه آهي، پيٽ جي خرابي به نه آهي. اڇا اڇا اڇو چشمو ٿا نظر ڪمزور آ؟ نه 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 نظر مان ئي ڏسان ٿو پوء توهان کي سڀني کي ڏسان ٿو. ها نظر به ڪمزور نه آهي ته مطلب تنهنجي تياري به فل آ آخر اڇا وار ها وار مطلب تنهنجا وار منهنجي خيال ۾ ڇڊا آهن انهن کي وارن کي گهاٽي ڪرڻ جي لاء تون دوا وٺڻ آيو آهين اها ئي ڳالهه آهي نه؟ نه اها ڳالهه نه آهي آئون تنهنجو وڏو نالو ٻڌي آيو آهيان مون کي تيار ڪر مون کي تيار ڪر نه ته مان هن زماني کي منهن ڏيکارڻ جي قابل نه رهندس. هر هر نه چوي مون کي تيار ڪر مون کي تيار ڪر. مون کي ڏکيو ٿو لڳي اهو. توکي ڏکيو ٿو لڳي. هاڻي علاج مان توکان پڇان ٿو ته مرض تنهنجو پڇان ٿو مون کي تيار ڪر مون کي تيار ڪر. هيڏي آ ڀلا. هيڏي آ چپ هيڏي آ ڀلا هاڻي مان ٻيو وڌيڪ نه ٿو ڪيان مسئلو. وڏو هوشيار آهي اوهان جو پٽ. مان اها ئي تڪليف آ. جلدي اڳ ۾ چئي ها نه چريا نفس ڏيکار. ڪهڙي ڪهڙي لفظ ڏيکاريائين؟ بابا هو هٿ ڏيکار. اڇا اڇا. صفا سلو. حڪيم خير صاحب ٻڌاء ڇا ٿيو؟ شادي کان پوء مهمان ته ڪونه ايندا آهن گهر. نه مهمان اچي مان ڳاٽو لاهيانس. جو پهرين مان توکي ٽيسٽون لکي ٿو ڏيان پر ٽيسٽون سامهون وارو جيڪو ليبارٽري آهي نه انهي کان ٽيسٽون ڪرائجانء. توکي دوا ڏيندس پر هاڻي ڪري ڪرڻو پوندئي. ڪري ڪندس جيڪو چوندو ڪندس. ها ڪري توکي اهو ڪرڻو پوندو ته شادي کان پوء چاليهن ڏينهن تائين ٺيڪ آهي نه جيسين تون دوائون کائيندي ها چاليهن ڏينهن تائين تنهنجو ڪو مهمان نه ايندو تنهنجي گهر ۾، تنهنجو ڪو ڀاء تنهنجي گهر ۾ نه ايندو. او منهنجو ڀاء ڪي نه ايندو. نه نه اچي ڀاء مون کي خبر. ان کي جهلي ڇڏين. ها ان کي به جهلي ڇڏجانء. ها. ڇوڪري وارن جا ماسات به تنهنجي گهر نه اچن. ڇو؟ بابا تون سمجهائين هاڻي ڀلا هن کي ڇو؟ ها اهي ڪونه ايندا. ۽ دوا صرف توکي کائڻي آهي ڇوڪري کي نه کارائجانء. ها. ٺيڪ آهي نه؟ ٺيڪ آهي. ۽ ڪير به معنيٰ مرد ماڻهو تنهنجي گهر ۾ نه اچي. نه ايندو. ختم. اچي ته ڳاٽو لاهيان. ها بس باقي توکي مان ٽيسٽون لکي ٿو ڏيان. جلدي لکي ڏي. سامهون ليبارٽري هو. ها سامهون سامهون اتان ئي. سامهون واري ليبارٽري تي وڃجانء. ها. رعايت به ڪندئي. ها پاڻ ڪارو منهن ڪندا منهنجا. نه بابا رعايت ڪندئي. اڇا رعايت. ٺيڪ تون وڃ ته مان بقايا ٽيسٽ ڏسي پوء توکي دوا ڏيندس. اميد لڳي ٿي گلا ٻڌبا. وڃ وڃ.